conjugaison. Pour la conjugaison. Qu'est-ce qu'on dit pour la conjugaison? On va réviser les deux premières séances. La conjugaison, qu'est-ce qu'elle est après? La conjugaison. La séparer entre les noms et les gens. Voilà, pour la conjugaison, il explique la séparation des genres et des nombres. Des genres, qu'est-ce qu'on dit pour des genres? C'est-à-dire pour les genres, le masculin et le féminin. Et pour les nombres, qu'est-ce qu'on dit pour les nombres? C'est le singulier et le pluriel. Le genre. Qu'est-ce que ça veut dire? No. Est-ce qu'on a le masculin ou bien le féminin? Et pour les nombres, qu'est-ce qu'on dit pour les nombres? Le pluriel et le singulier. Donc voilà, ça c'est la conjugaison en général. Et pour la conjugaison, combien de modes on a? Combien de modes? On a 4 modes. 8. On a 2 types de modes. On a 2 types de modes. On a les modes personnels et les modes impersonnels. Les modes personnels et les modes impersonnels. Qu'est-ce que ça veut dire les modes impersonnels? C'est-à-dire les types, non, c'est pas l'indicatif, les modes impersonnels. Les modes impersonnels, c'est-à-dire l'infinitif et le participe passé. C'est pas passé, le participe présent. Donc voilà, les modes impersonnels, on a l'infinitif et le participe présent. Voilà 2 types pour les modes. Mode personnel. Deuxième type, c'est les modes impersonnels. Pour les modes personnels, combien? D'accord? 2 types. On a l'infinitif et le participe présent. L'infinitif et le participe présent. Pour les modes personnels, combien de types? On a 4. On a l'indicatif. L'indicatif, le mot le plus utilisé. Et aussi, il contient, voilà, 8 temps. Le mot le plus utilisé, il contient 8 temps. Le mot, c'est 8 temps. 4 simples et 4 composés. Le deuxième mode, c'est le subjonctif. Les autres, pas poser le khadila. Le troisième mode, c'est le conditionnel. C'est le conditionnel. Et le quatrième mode, c'est le mode on fait une révision. Donc, chaque séance de la conjugaison, on fait une révision pour... D'accord? Parce qu'aujourd'hui, on traite une partie de la conjugaison pour le mode l'indicatif. Et le quatrième mode, c'est le mode impératif. Donc, voilà, ces 4 modes. L'indicatif, le subjonctif, le conditionnel et l'impératif. Chaque mode, il contient des temps. Chaque mode, il contient des temps. Le mode le plus utilisé, qu'est-ce qu'on dit? C'est le mode indicatif. Le mode indicatif, il contient combien de temps? On a 8 temps. 4 simples et 4 composés. Le mode simple, c'est le mode indicatif. Les 4 temps simples, c'est, il faut me citer. Oui. Les 4 temps simples. L'indicatif. C'est le présent. Quoi d'autre? Le futur simple. Le passé simple. L'imparfait. Voilà. On a 4 temps simples. 4 temps simples. Les 4 temps simples. Le présent. Le deuxième, c'est le passé simple. Notre séance aujourd'hui, d'accord, on traite une partie de la passé simple. C'est le futur simple et l'imparfait.
les 4 temps composés, c'est-à-dire les temps composés pour les temps simples. Qu'est-ce qu'on dit pour les temps composés? C'est-à-dire الأزمنة المركبة. عندنا الأزمنة البسيطة والأزمنة المركبة. شنو هما الأزمنة المركبة؟ اللي كتركب لينا من جوج ديال الأفعال، داكور؟ كيكون عندنا واحد الفعل مساعد كيتسمى أوكسيليير، وعندنا لو فيرب دو لاكسيون اللي هو لو فيرب ديال الجملة، داكور؟ هادوك لي زوكسيليير سوا يقدر يكون être، يقدر يكون avoir، يقدر يكون aller، يقدر يكون venir، دونك ça dépend voilà le sens de la phrase. على حسب نوع ديال الجملة. Pour les temps composés, qu'est-ce qu'on a? On a le présent, شنو عنده؟ Le passé composé. كل زمن بسيط عنده زمن مركب ديالو. Le présent عنده le passé composé. Le passé simple عنده le passé antérieur. Le futur simple عنده le futur antérieur. Et l'imparfait عنده le plus que parfait. Simplement. Voilà. Pour les temps, les 4 temps simples, on conjugue dans les situations ou bien dans les actions sûres et certaines. Seulement on utilise un seul verbe. يعني ملي كنبغيو نصرفوا حنا بغيو on a besoin de composer une phrase الا حنا محتاجين باش نصايبوا واحد الجمله وهذيك الجمله داكور عندها لاكسيون ديالها هي سور اي سيغتان مؤكده داكور هذيك الجمله مؤكده كيكون عندنا فيها واحد لو فيرب هذاك لو فيرب لاكسيون ديالو كتكون سور اي سيغتان سا ديبون لاكسيون واش هي كتكون اكطويلمون حاليا اللي هو لو بريزون ou bien كتكون في الباسي الباسي on a le choix سواء كيكون عندنا l'imparfait سواء كيكون عندنا الباسي simple parce que voilà l'imparfait ou le passé simple ce sont deux temps ديالهاش ديال الباسي ما عرفناش حنايا ما قلتش الباسي composé pourquoi parce que le passé composé c'est un temps composé ou bien d'accord on a besoin de composer une phrase dans le futur simple ولا مثلا حنا محتاجين نصايب واحد الجمله في المستقبل البسيط هذا المستقبل البسيط اللي هو تتكون لاكسيون ديالو il est sûr et certain. Est-ce que vous avez compris? Tu as compris? Non? Oui. Nombre pluriel et singulier. Le pluriel jeune et le singulier mufrad, d'accord? Pour le nombre, on a le masculin ou le mudhakkar, le féminin ou le muannas. Ça marche? Donc aujourd'hui, on va traiter pour les modes personnels et les modes impersonnels. Qu'est-ce qu'on dit pour les modes impersonnels? Si vous n'avez pas compris quelque chose, donc il faut vous poser la question. Donc Khadija, toujours on répète, hein? C'est pas la première fois. Comme on dit, pas mal de séances, donc on fait seulement révision parce que notre cours aujourd'hui, hein, pour le mot de l'indicatif, c'est un temps qui contient ou bien appartient dans le mot de l'indicatif. D'accord? Seulement une révision. Qu'est-ce que ça veut dire? Si on fait chaque fois révision, donc on enregistre les informations. كل مرة كنعاودو نديرو مراجعة دوك المعلومات كيتسجلوا لنا. ننسى حاجة جوج ولكن ننسى كلشي لا. Oui, qu'est-ce qu'il y a? Qui m'a posé la question? Moi. Oui. Un mode personnel, un mode impersonnel. Impersonnel qui compte faire l'indicatif ou... Non. Qu'est-ce que ça veut dire? Oui, voilà. Qu'est-ce que ça veut dire? Mode impersonnel. Oui, qu'est-ce que ça veut dire personnel? شنو هي بيرسونال وشنو هي امبيرسونال؟ اش كنقصدوا بها؟ هي بصفه عامه ما كنخدوش بهذيك الشخصيه. Par exemple, si on dit je mange la pomme, qu'est-ce que tu as fait maintenant? Je mange la pomme. كناكل في التفاحه. Je mange. واش بصح انا كناكل في التفاحه؟ شكون انا؟ كناكل في التفاحه ريالمون. دونك واش هي سي اون اكسيون ريال ولا لا؟ حقيقيه. فينا هو لو فيرب؟ لو فيرب مونجي ياك صرفناه في البريزون حيت بصح انا دابا ديك الحاله اللي جوجاش قلنا حنايا لا ديغنيير سيونس pour composer pour conjuguer un verbe dans le présent de l'indicatif خاصها تكون عندنا l'énonciation. Qu'est-ce que ça veut dire l'énonciation? خاصها تكون عندنا في لو مومون où on parle يعني في الوقت اللي حنا كنكونوا نهضروا الوقت اللي كنكونوا نهضروا دون سو كالا في هذه الحاله خاص الجمله اللي غادي نصايبوا منين كيكون فيها داك الفعل هذاك الفعل كنصرفوه في لو بريزون ديال لانديكاتيف. علاش كنقولوا لو بريزون ديال لانديكاتيف وعلاش ما نقولش لو بريزون بوحدو؟ بوركوا باسكو عندنا بريزون ديال سبجونكتيف وعندنا بريزون ديال الكونديسيونيل وعندنا بريزون ديال لامبيراتيف داكور. دونك سي بور سا كنقولوا انا بريزون. وعلاش سميناه لانديكاتيف؟ حيتاش هذاك لانديكاتيف هو واحد الصيغه ديال الصرف والتحويل اللي مؤكده بصح حنا كناكل في التفاحه
Qu'est-ce que tu veux maintenant? J'explique la leçon. واش صح انا كنشرح في الدرس دابا ولا لا؟ سي فري انا j'explique. دونك لو فيرب expliquer فين صرفتو في لو بريزون. مي اين بريزون؟ واش ديال لو سوبجونكتيف؟ لا. واش ديال الكونديسيونيل؟ لا. واش ديال لامبيراتيف؟ لا. ديال لانديكاتيف. علاش؟ لان بصح انا كنشرح في الدرس، حيتاش منين كنقول انا لانديكاتيف كنقصد به هو صيغه الصرف والتحويل المؤكده، يعني داك الفعل كيكون مؤكد بصح حقيقي. انا غنتمنى كنتمنى جو سي با انا نتمنى ناكل تفاحه، جيسبر جو سوال كنتمنى. واش انا كناكل فيها؟ ما كناكلش فيها. اذا ملي كنقول نتمنى اذا داك الفعل انايا اللي غادير j'aimerais bien manger une pomme après la séance. كنبغيت ناكل تفاحه من وراء الحصه. دونك هذاك الفيرب اللي غنصرف ديال مونجي ما غنصرفوش في البريزون ديال لانديكاتيف، غنصرفو في البريزون ديال السوبجونكتيف، حيت انا يلاه كنتمناها ما كناكلهاش. شنو هو لا ديفيرونس اونتر لانديكاتيف اي لو سوبجونكتيف؟ داكور. او بيان انا جو في باغ اكزومبل دوني ان اوردر، بغيت نعطيكم واحد الامر. شنو غادي نقول لك؟ مثلا خرجي، غنقول سور. دونك ملي غنقول لك سور ما قلتش انا تي سور، شوفي ما قلتش تي سور، روغاردي قلت سور. علاش ما صرفتش ديك سورتي؟ نعرف حيتاش لامبيراتيف هو واحد الصيغه ديال الصرف والتحويل ديال الامر، او بيان ديال النصائح، ديال ديال لي زوردر ولا لي كونساي. مني انا باغا نعطي واحد الامر ما غنقولش لك انا تي سور، لا غنقول لك انا، او بيان غنقول لك كولي لا مامون بوغ سون انفون ولدها تقول لي كول، ما تقولش لي تي كول تي مونج بليتو، نو تي مونج. دونك علاش؟ لان قالوا لنا في القواعد ديال الصرف والتحويل ديال لامبيراتيف ملي كنبغيو نصرفوا فيه الامر او لا فيه النصيحه ما كنديروش الفاعل، ما كنذكروش، ما كيكونش الفاعل، يعني ديك جو ولا تو ولا ايل ولا نو ولا فو ما كيكونش في الجمله، وفقط كيتصرف لينا غير في ثلاثه. كيتصرف لينا في تي ونو وفو، ثلاثه في تي ونو وفو. اذا ما يمكنش نعطي الامر راسي، غادي الامر كنقول لك سور، ou bien غنقول لك مونج، ou bien غنقول لك ايكري مونجون، يعني ناكلوا حنا امين، يعني مرتكم ودخلت راسي معاكم، ou bien غنقول لكم فو مونجي، ما غنقولش ديك فو ما كايناش، غنقول مونجي. اذا هنا فين كاين الفرق؟ كاين الفرق لا ديفيرونس سولمون دون لي تيرمينيزون. كيسكو سا فو دير لي تيرمينيزون؟ حيت لو فيرب ملي كنقولوا حنايا ان فيرب، regardez par exemple le verbe manger، هذاك لو فيرب مونجي كيتكون لينا، هاد لو فيرب نيت كيتكون لينا من جوج ديال لي بارتي. فيرب مونجي شكون هما لي دو بارتي؟ لا بروميير بارتي اللي هي ام ا ان جي، ولا دوزيام بارتي اللي هي ار. ام ا ان جي كتسمى اش؟ راديكال. راديكال هو الاصل ديال الفعل، راديكال هذا كيتسمى لو راسين ولا لو راديكال. هاد الاو ار كتسمى تيرمينيزون. دونك حنايا شنو اللي كيتغير لينا ما بين لانديكاتيف والسوبجونكتيف ولو كونديسيونيل؟ شنو هو لي تيرمينيزون؟ منين انا قلت لك صور او بيان نقول لك مونج، كيسكو تا فيدير مونج؟ دونك هنا كولي. اذا مونج كيفاش كتكتب؟ كوم مني غادي نقول انايا باغا نقول غادا ناكل، يلا حتى نسالي الحصه ولا حتى 12 لان انا ما بغيتش ناكل دابا حتى المينوي. اش غنقول؟ مونجوغي. هو ما غنديرش في الاخر، لا غندير هنا اداج، هذا البريزون ديال لانديكاتيف. هنا غنقول مونجي، غنكتب مونجي كما هي، غنزيد عليها واحد اي. مونجي شنو اللي تغير؟ هما التيرمينيزون. مونج بقات هي، مونج بقات هي، غير هنا كنديرو هنا كنديرو هذيك الاو ام وكنزيدو عليها واحد الاي. فهمتوا شنو هما دوك كومون ندير الازمنه لي طون اي اوسي الصيغ ديالهم؟ هذوك الصيغ ديالهم منين تنقول لانديكاتيف راه عندو لي تيرمينيزون ديالو، منين تنقول لي سوبجونكتيف عندو لي تيرمينيزون، لو كونديسيونيل اوسي اي لامبيراتيف اوسي، مي شاك مون عندو لي طون ديالو. هذوك لي طون ملي كنقولو حنا بيرسونيل، رجعوا لافراس ديالنا قلت انا جو مونج لا بون، ياك انا اللي كناكلها. ملي كنقولوا لانفينيتيف، شنو هو لانفينيتيف؟ الفعل باقي ما مصرفش، يعني مازال في الاصل كيكون لو فيرب
il est encore stable. L'être, manger, le verbe manger, sortir, entrer, dormir, je ne sais pas, emprunter. ما كنقصدوش به شي واحد، هذا هو منين ما كنقصدوش به شي واحد كيتسمى impersonnel. Ça marche. Donc les modes impersonnels هما جوج. شكون هما الانفينيتيف، يعني جميع الافعال في الحاله ديالها ما مصرفينش، ما كنقصدوش بهم كيلكان. داكور، هذوك لي فيرب لونسومبل ديال لي فيرب، لا توتاليتي ديال لي فيرب، سوا ديال البروميير جروب، سوا ديال لي دوزيام جروب، سوا ديال التروازيام جروب، سوا ديال الكاتريام جروب. داكور. Par contre, ملي تنقولوا personnel, c'est-à-dire هذاك لو فيرب كنكونجيغيو كنصرفو، ça dépend un sujet، على حسب واحد الفاعل. هي علاش قلنا حنا في الاول اشنا هو لا كونجيغيزون؟ لا كونجيغيزون هو لا سيباراسيون ديال لي جونغ اي لي نومبر. شنو هو داك لو سوجي؟ واش هو مؤنث مفرد؟ كيفاش مؤنث مفرد؟ واش هو فيمينا سينغولي او بيان مذكر مفرد اللي غادي نقولوا حنايا ماسكولين سينغولي، او بيان حيت منين كنقولوا جو تي il نو هادوك هنا كنفرقوا. ملي كنقول جو انا، شكون انا؟ سواء انا مذكر ولا انا مؤنث، سا ديفون. ملي كنقول تي اوسي، ديك تي واش توا مذكر ولا، حتى هنا بالنسبه للخطاب حيت كاين الخطاب المباشر كنتواصلوا مباشره كتسمى لا كونفرساسيون اورال ديريكت، المحادثه المباشره كونسا اللغويه. باغ كونطخ كتابه شنو حنا ما كونجيغيزونلاش، اذا عندنا تواصل عن طريق الكتابه. ملي كنتواصلوا عن طريق الكتابه انا باغا نقصد كيلكان فيمينا، دونك تما غنكونجيغي هذاك لو فيرب بور كيلكان اللي هو فيمينا. انا جو في باسي ان ميساج بور كيلكان ماسكولين ou bien l'ensemble des personnes plurielles masculines. Donc c'est pour ça qu'on utilise la conjugaison. La conjugaison, c'est l'ensemble des règles qui nous aident pour, d'accord, séparer entre les genres et les noms. Et les genres et les noms, عندهم des situations ديالهم. شنو هما دوك les situations؟ واش دوك les situations مؤكدة اللي هو الانديكاتيف، أو لا فيها الأمر يعني كسيدي فيه الانفيغاتيف، ها كيفاش غنصرفوه، أو لا فيه التمني أنا كنتمنى جو سوي. دون سو كالا كنكونجيغو في سبجونكتيف. ولا عندنا سيدي الشرط، شرط كيتسمى الكونديسيون، كونديسيون هو الكونديسيون، او بيان شك، شك لو دوت، حتى اوسي كنصرفوه فاش في الكونديسيون. دونك قلنا لي مود اون ا دو تيب، لي مود امبيرسونيل اللي هما غير شخصيه، الافعال كيكونوا في الحاله ديالهم اللي هو الانفينيتيف زائد لو بارتيسيب بريزون. علاش لو بارتيسيب بريزون؟ باسكو هذاك لو بارتيسيب بريزون اصلا الا عقلتو فيه واحد كيتصرف وما كيكونش معاه الفاعل وكيكون التيرمينيزون ديالو ان تي. الا قلتي فوزافي لابليكاسيون dans vos portables ou bien هذاك لي 12000 verbes, il faut chercher, donc vous trouverez شنو غادي تلقاو que terminaison هو ant وما كيكونش قبل منه ان. لا بليبار دو طون كنلقاو قبل منه هاد ان، لا بليبار دو طون كنلقاو قبل منه هاد ان، ولكن هو فال كومون يقدر يعني لينا واحد، يقدر يعني لينا بزاف، يقدر يعني لينا دونك سا ديبون الماسكولين سا ديبون الفيمينا. دونك فوالا هذا هو لو مود امبيرسونيل. لي مود بيرسونيل اللي هما أربعة: l'indicatif, le subjonctif, le conditionnel et l'impératif. Vous avez compris؟ دونك فهمتوا شنو لا ديفيرونس؟ هذه ملي كنفهموا ديك القاعدة العامة كيسهل علينا الديتاي فين كاين. هذوك لي زابليكاسيون دونك إلي انستالي دابخي فو بورتابل كتهزوه معاكم او بيان فوزافي غامي افيك فو هذاك كومون لو 12000 فيرب. اذا منين كتهز معاك لو 12000 فيرب ما غنقولوش غتحفظهم كاملين، شويه ان بو ديفيسيل. افيك لو طون مع الممارسه كتبدا تفرق من لي تيرمينيزون ديال لانديكاتيف، لي تيرمينيزون ديال وي دونك لي تيرمينيزون tu as installé. Donc voilà, par exemple n'importe نقولوا حنايا comment on dit le verbe envoyer. Voilà, l'indicatif. Qu'est-ce qu'on dit pour l'indicatif? L'indicatif c'est un mode. عندنا البريزون هو زمن بسيط. شنو هو المركب ديالو؟ هو الباسي كومبوزي. لامبارفي هو زمن بسيط. شنو هو المركب ديالو؟ عندنا الباسي سامبل زمن بسيط، الباسي اونتيريور. اذا شحال في المجموع؟ لو فيتور سامبل فيتور. هذا الربعه بسيطه. شنو هي بسيطه؟ يعني في مع فعل واحد.
اما هاد المركبه فيهم جوج ديال الافعال. L'auxiliaire. جي انفويي شو كاين اي اس فعل مساعد. داكور كيكون فيه الفعل المساعد اللي كيتسمى لوكسيليير وكاين فيه الفعل ديال الجمله ديال لاكسيون اللي هو لو فيرب كيتسمى بارتيسيب باسي كيتسمى بارتيسيب باسي وهذاك لو بارتيسيب باسي لي تيرمينيزون ديالو ça change ça dépend le groupe du verbe كيتغير على حساب لو جروب ديال الفيرب. بالنسبه للمجموعه الاولى اللي كيتسالوا ب ار لو بارتيسيب باسي ديالو هو او اكسون. دائما في التيرمينيزون كنديروا او اكسون بالنسبه لي فيرب qui se terminent avec er, c'est-à-dire les verbes du premier groupe. Vous avez compris. Donc voilà pour la dernière séance. Qu'est-ce qu'on a traité? C'est une partie des valeurs du temps. Et le temps, on a déjà parlé pour le présent de l'indicatif. D'accord? Pour le présent de l'indicatif, quelle situation, bien quelles valeurs on conjugue des verbes dans le présent de l'indicatif. Maintenant, إمتاش حنا غنصرفوا علاش قلنا بعدا لو بريزون د لانديكاتيف؟ لماذا؟ حيت لو بريزون كاين في لانديكاتيف وكاين في السبجونكتيف وكاين في لو كونديسيونيل وكاين في لامبيراتيف كاين فيهم ربعه بينهم. هذاك الشيء علاش قلنا حنا البريزون دو لانديكاتيف. لا سيونس افون كيس كون ا تريتي داكور لامبارفي وقلنا غير لامبارفي بوحدو. علاش؟ لان لامبارفي سولمون كاين في لانديكاتيف ما كاينش في لي زوطخ مود ما كاينش في لي زوطخ مود اللي هما معايا الاخرين لي لو كونديسيونيل و لو سبجونكتيف و لامبيراتيف. دونك فوالا بور كونجوغي دي فيرب دون لو بريزون دو لانديكاتيف. سي كوا لي فالور؟ شنو هما لي فالور؟ بور لا ديرنيير سيونس اش قلنا؟ يعني بغيت باش نصرفوا حنا ان فيرب في لو بريزون دو لانديكاتيف شنو كيخص يكون عندنا؟ المحادثة المباشرة. اييه ودونك اش كتسمى هذيك المحادثه المباشره؟ انا ديجا لينونسياسيون هي اللي قلتها قبيله راه شرحناها. بوغ سيتادير او مومون او اون بارل يعني في الوقت اللي اش كدير انا جيكسبليك لا لوسون دونك اوتوماتيكمون لو فيرب اكسبليكي غنصرفو في البريزون ديال لانديكاتيف يعني غنعطيه التيرمينيزون ديال البريزون دو لانديكاتيف حيت فريمون انا جو بارل اذا جو ريبون دون اون اكسيون qui explique voilà la situation actuelle يعني الحالة العامة. Deuxièmement, شنو هو؟ Les autres, on n'avait pas, j'ai pas oublié, d'accord, pour donner la punition pour l'imparfait, hein? Je vais collecter. Pour les qui ont déjà présenté avec nous. C'est l'habitude, c'est-à-dire, est-ce que on a c'est une habitude. Donc voilà, mais cette habitude, elle est préparée ou bien elle est réalisée dans le présent. Dans le présent. Quoi d'autre? D'autres valeurs. La narration. Qu'est-ce que ça veut dire la narration? Qu'est-ce qu'on dit? Pour, c'est pour la narration, pour les racontes, c'est-à-dire pour les auteurs qui ont raconté des histoires. يعني باش نعاودوا حنا واحد الحكايه بغينا نعاودوا واحد القصه هذيك القصه l'auteur il explique voilà dans les situations de présent هو كيعاود على واحد الحاجه اللي هو كان فيها يعني كيخلينا حنا نعيشوا داك لاكسيون بحال راه حنا فيها في هذاك لو مون. quoi d'autre? Et dans l'historique, qu'est-ce que ça veut dire l'historique? Pour l'histoire. Si on dit pour l'histoire, qu'est-ce que ça? L'histoire تاريخ. Même on a l'histoire, c'est-à-dire تاريخ. On a l'histoire القصة عندنا l'histoire تاريخ. ملي كنقولوا على التاريخ c'est pas la date. التاريخ. Voilà. Si on dit le تاريخ, par exemple, on parle, comme on dit, dans une année que 1980. Donc cette année, elle est déjà dans le passé, à l'époque. Wacha est dans le passé, mais on conjugue deux verbes dans le présent de l'indicatif, mais ça dépend de l'action. Et par aujourd'hui, qu'est-ce qu'on dit?